علی اکبر دے حبدار جو ہیں، ساݙے سینے سانگ دی زد وچ۔ علی اکبر دے حبدار جو ہیں، ساݙے سینے سانگ دی زد وچ۔ ست پشتی غربت غٹ کیتے، جذبات مہانگ دی زد وچ۔ شاعر قافیہ وی ݙیندے آسو۔ ست پشتی غربت غٹ کیتے، جذبات مہانگ دی زد وچ ہن۔ ایمان ملی دھڑ ملاں دی، بے وقتی بانگ دی زد وچ ہن۔ ایمان ملی دھڑ ملاں دی، بے وقتی بانگ دی زد وچ ہن۔ علی اکبر دے حبدار جو ہیں، ساݙے سینے سانگ دی زد وچ ہن۔ علی اکبر دے حبدار جو ہیں، ساݙے سینے سانگ دی زد وچ ہن۔ تھنڄ پیندے ٻال وی قرضے دے، ݙو مونہے نانگ دی زد وچ۔ تھنڄ پیندے ٻال قرضے دے، ݙو مونہے نانگ دی زد وچ ہن۔ جیرھے رحم اچ ہن بے رحمی دی، اݨ چتی ݙانگ دی زد وچ ہن۔ جیرھے رحم اچ ہن بے رحمی دی، اݨ چتی ݙانگ دی زد وچ ہن۔ اوݙوں روس امریکہ ہاکدے ہن، ایݙوں چنگ چنگ چانگ دی زد وچ ہن۔ اوݙوں روس امریکہ ہاکدے ہن، ایݙوں چنگ چنگ چانگ دی زد وچ ہن۔ ایݙوں چنگ چنگ چانگ دی زد وچ ہن۔ مقروض یہود نصاریٰ دا کوئی من مردار نہ پٹ سڳے۔ آخری بند کہ اساں خادم ککھ ہیں ڳلیاں دے۔ اے ککھ دے چس چس چیسو ہر مصرعے اچ اپݨے من۔ کہیں ݙوہڑے اچ ہا ہتھ، اتھاں ککھ کوں ݙیکھسو۔ اساں خادم ککھ ہیں ڳلیاں دے، نت رلدے رلدے منڈ تے ہیں۔ اساں خادم ککھ ہیں ڳلیاں دے، نت رلدے رلدے منڈ تے ہیں۔ کݙی کہیں دی ٹھوکر ٹھاکدی ہے، کݙی کہیں دے سر دی پنڈ تے ہیں۔ اساں ہر جھک اچ دے عادی ہیں، کݙی پیر تلے کݙی جھنڈ تے ہیں۔ اساں ہر جھک اچ دے عادی ہیں۔ اساں خادم ککھ ہیں ڳلیاں دے، نت رلدے رلدے منڈ تے ہیں۔ کݙی کہیں دی ٹھوکر ٹھاکدی ہے، کݙی کہیں دے سر دی پنڈ تے ہیں۔ اساں ہر اچ جھک دے عادی ہیں، کݙی پیر تلے کݙی جھنڈ تے ہیں، کݙی پیر تلے کݙی جھنڈ تے ہیں۔ توڑے ککھ ہیں لکھ ہیں نہیں آہدے، ناراض نصیب دی ونڈ تے ہیں۔ توڑے ککھ ہیں لکھ ہیں نہیں آہدے، ناراض نصیب دی ونڈ تے ہیں۔ تے کھنڈ کھیر مزاج دے مالک ہیں، کݙی کھیر تے ہیں کݙی کھنڈ تے ہیں۔ کھنڈ کھیر مزاج دے مالک ہیں، کݙی کھیر تے ہیں کݙی کھنڈ تے ہیں۔ عاطف، کݙی کھیر تے ہیں کݙی کھنڈ تے ہیں۔ ککھ ہیٹھ پہاڑ ہے لوک آہدن، اساں لوک پہاڑ دی کنڈ تے ہیں۔ ککھ ہیٹھ پہاڑ ہے لوک آہدن، اساں لوک پہاڑ دی کنڈ تے ہیں۔ اساں ڈھیر پہاڑ لتاڑیے ہن، ہݨ کوئی کوہسار نہ پٹ سڳدا۔ معصوم عنایت کر مولا، سائیں ساݙی کار نہ پٹ سڳدا۔